مجھے ایک سوال ہے اس نے کہ یک کے جس کو تھا کہ سجدہ سہو طریقہ چھی اور کدی کنگی اور پرچہ کنگی سجدہ سہو سہو مانا بے حال بو گا ایک چیز ایک تو نماز تو کا بے حال کو تو آئیے ہمارا بے حال یہ ازالہ واسطہ سجدہ سہو کنگی اسی طریقہ دو یک کے شن کے ایک چیز تو کہ آ نماز چما سنت آنے تو مثلا بے حال کو کم یہ کو مثلا تو چار رکاتی نماز وان گائے یا سہ رکاتی نماز وان گائے ترا تو کی تحیہ تنندگی ہیں بلے تو ننشتے پادت کے اشتا تے ترانہ کپتے منا نندگی تحیہ تا من پادت کان تو ایدہ نک تو پادت کے پدا منن سمجھے نا پادت سے میں رکاتا فورا بکا سجدہ ہوتی کتان رکو سجدہ کتان تحیہ تو وانت تو سلام آچ پیسر سلام آچ پیسر دو سجدہ بکا نو سلام آبچ کر رہے اے طیب زما ازالہ بیتے ہما کہ تو تحیات بھی حال کو ننشتے تشہدہ ننشتے بھی حال کو تو کیا یا دیگر کنچے ہم سے کترہ شک کے کہ آیا ما دو رکاد وانتا یا سہ رکاد وانتا یکی ہم سنگتے گیشتر گمان یقین کجان ترپائیں ہمائی ہے بزور آیا دعاں یا سیاں گیشتر گمان تی کجان میں دیگر بات یہ حدیث تو کا ہستے ہیں کہ تو شک تو کا ایک آیا دعاں یا سیاں تو چار رکاتی نماز وان گائے دو رکات میں ونتا یا سہ رکات ونتا گڑا کم ترین بزور کم ترین بزور دوش بسم جو دیگه یکی برش کان سمجھے نا تو اگر دو بوتگاں ہوا سمجھے نا یہ سہمی رکات ترا کل کیا تو شک بوتے بارے سہمی یہ منی میں سمجھے نا یا دومی اور دوئے نا بزور اگر چیا چارمی رکات بھی ہوگائیں تو سہمی پورا کھتا بلے اے پتہ تھی ہمارا سجدہ ایک تو کنے یہ آئی ازالہ یا کم پر چک تو شک تو کا بھی تک بھی حالی تو کا سہو مانا بھی حال کنک تو یہ حالت تو کا یکی شنگ کے سلامہ پیسر ہم اگر سجدہ کنے ہم جائز ہیں سلام میں دیا دویں طرف ہم بلے سلام بھی دے دویں طرف ہم سلامہ چی بعد ہم پتہ سجدہ سہو کنے یہ ہم جائز ہیں گو حتیٰ کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم بری بری بھی حال بھو درکاتی وانت سلامی چکر رہے ہیں مردمان جس کو کیا رسول اللہ نماز کم کنک بوتے گا یا تو بحال بوتے گا حد تک نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائے نہ من بحال بوتے گا نہ نماز کم کنک بوتے گا تو پدا واجہ دیکھ صحابی ایک ذو الیدین آئیہ دست دراج تھا یا جس کو آیا ہن چوک مردوں کشہ ہمیں اوڑے آنگو ہاں یا رسول اللہ ذو الیدین جس کو نبی کریم صلی اللہ علیہ وسلم اوڑا واجہ نماز تو درکات وانتا تو اوڑا واجہ پدا پادا تھا لنگ ہماری کتے گا دیمی چکر رہے ہیں تکا پادا درکات پدا وان اور فدا سجدہ سہیدہ تو سلامی چکر رہے ہیں مثلا تو دو رکات چار رکات نماز وانگائے تو پات کے پنچمی رکاتیں سمجھے نا تو ہوتی رکات فورا بینند گڑا گئے تو پادت سمجھے نا پادت کہتا منی پنچمی رکاتیں تو چونک رکات پورا بھی تکا چار رکات تو انہوں آیال کو منی پنچمی رکاتیں بینند پر چک پنچ رکات وانگنے چار رکاتیں تو بینند اور سجدہ صاحب بیدے سمجھے نا تو سلام چکر رہے ہیں سلام چکر رہے ہیں ہم اور نوترانہ کفتے کے پنچمی رکاتے ہیں یا مردمان ترگو ہو جائے تو پنچ رکات بانتا فوراں ہمارے ٹیم با یہ نہیں پہ دیگر رکاتے بوان فوراں ہمارے ٹیم با دو سجدہ بکا اور پہ دا سلام آچھا کر رہے ہیں وجہ شی ہمیں سوال سجدہ سے ہوئے طریقہ چچو طریقہ ہیں اسی طریقہ ہے کہ ہمشک سلام پیسر یا سلام آباد دویں جائزہ سمجھے نا تو لاحتی علماء اسی کہ اگر تو کمی کتا سلام آچے پیسر اگر اضافی کتا سلام آچی بار سجدہ صاحب دے بلے اے سمجھے نا دوین طریقہ کمی گیشی ہوتا گن تو سلام پیسر ہم سجدہ کو جائز ہیں اور سلام رند سجدہ کو ہم جائز ہیں